السلام عليكم، تحية للجميع في قناة ديال إسي فورماسيون. في هاد الفيديو جديد نتبعو دائما في لي ديفينيسيون ديال لي كونطابيليتي ولا كيلكو نورم لي كنشوفوهم. كنا شفنا في هاد الفيديو اللي قبل هاد لي ديفينيسيون، قلنا أن لو بروميير قلنا أن سيت ان سيستيم ولا لا كونطابيليتي سيت ان سيستيم d'organisation de l'information permet de saisir et de classer et enregistrer les données donc de base chiffrée. وقلنا أن deuxième définition أن la comptabilité هي واحد la technique qui permet à travers un langage conventionnel متعارف عليه d'enregistrer tous les actes faits par un commerçant. ولا définition أخرى كنا قلناها أنها c'est une source d'information. Lorsque je parle de source d'information bien sûr كيستافد منها مجموعة ديال الناس هما اللي كنا شفنا هنا. وكنا قلنا أن le rôle de la comptabilité c'est un instrument de gestion permet de faire la bonne gestion au niveau de ou bien au sein de notre entreprise. C'est une preuve bien sûr lorsqu'il y a un litige ولا تيكون نزاع ما بين كليون وما بين الفورنيسور ولا ما بين جوج ديال لي كوميرسون. ou la comptabilité générale قلنا peut être utilisée bien sûr pour la justice, donc soit pour prouver ou soit pour moi ou bien pour contre هذيك l'entreprise. وحاجة واحدة أخرى قلنا أنها il détermine l'assiette fiscale. lorsque je parle de l'assiette fiscale داك الوعاء الضريبي شحال خصني نخلص أنا للدولة ديال الوعاء الضريبي. قلنا أنها c'est une grande importance, l'État il donne une grande importance pour la comptabilité générale pour calculer bien sûr les impôts des entreprises qui doivent à l'État, et il est utile pour déterminer le montant de bénéfice de chaque entreprise. C'est un moyen d'information, il donne des informations bien sûr sur l'état de l'entreprise. الناس اللي قلنا كيستافدوا قلنا أن بالنسبة للكونطابيليتي كاين لي شاف دي زونتربريز كيستافدوا منها بيان سور باش يعرفوا الريزلتا، باش يشوفوا لي زوريونطاسيون ديالهم دي شوا ديسيزيون باش ياخدوا دي ديسيزيون باش ناخدوا واحد مجموعة القرارات. لا بدا تكون عندي لا كونطابيليتي شي حاجة اللي هي كونكري وباش ندير لا جيستيون اللي هي مزيانة. donc faire des projections, des prévisions dans le temps. Pour les pouvoirs publics bien sûr بالنسبة la comptabilité, donc les éléments ils trouvent sur la comptabilité les éléments de calcul des sommes qui sont dues au trésorier خصهم يخلصوا. ou c'est un outil de jugement pour l'entreprise. Pour les partenaires de l'entreprise, lorsque je parle de partenaires, c'est-à-dire les employés ou les associés de l'entreprise, alors les employés bien sûr ils cherchent à justifier un accroissement de leurs revenus. donc bien sûr داك اللي كيتخلصوا إلا كانت لا كونطابيليتي مزيانة راه كيتشجع حتى هو و سي بوسيبل أنه تزاد في هذاك لو ريفوني ديالو. ou pour les associés bien sûr les associés sont ceux qui créent l'entreprise. bien sûr la comptabilité donne une idée sur bien sûr les valeurs et leurs titres. donc شحال تزاد عنده، واش تزاد شي حاجة في لا كونطابيليتي ديالو ولا ما تزاد والو، واش في هذاك رأس مال اللي ساهم به هو تزاد ولا لا. donc هنا كنا وقفنا في المرة اللي فاتت. alors les utilisateurs de la comptabilité générale pour les créanciers باقي لنا هاد لي créanciers تا هما كنا شفناهم لي créanciers donc c'est-à-dire الناس اللي كتعامل معاهم de l'entreprise. donc هنا كتساعدهم باش يديروا لو بوين sur la situation exacte de l'entreprise et sa capacité de les rembourser. donc هنا باش نشوف بيان سور الا كانت لا كونطابيليتي مزيانه وراه ممكن انه تساعدو باش يعاود يخلص دوك الديون اللي كاينين عليه. pour les banquiers bien sûr elle permet de déterminer le niveau de crédit. donc bien sûr le banquier كتدي ليه لا كونطابيليتي ولا البيلون ديالك غادي نشوفوا شنو هو البيلون باش كيقدر يعتمد عليه باش يعطيك بيان سور واحد ان كريدي. سينو الا ما كانش هذاك راه ما يمكنش يعطيك ان كريدي. الوغ هنا غادي نهضروا سكون ابيل لا نورماليزاسيون comptable au Maroc. donc normalement lorsque je parle de la comptabilité générale هي قلنا c'est un langage conventionnel ولا شي حاجة اللي هي normalisée au niveau ديال المغرب. le cadre législatif اللي كاين عندنا la comptabilité générale est obligatoire en vertu de la loi marocaine. donc هنا قانون تفرض عليك أي commerçant عنده la qualité
أي واحد كيدير لا كوميرس عنده لا كاليتي دو كوميرسون il est obligé d'établir la comptabilité générale. La comptabilité générale au Maroc est régie par le Code général de normalisation comptable, CGNC, appliqué et généralisé sur l'ensemble des entreprises marocaines depuis 1994. Donc من 1994 حنا كاين عندنا هاد في المغرب بيان سور هاد لا لوا ديال لا كونتابيليتي جينيرال. دونك ضروري تكون une comptabilité اللي هي générale et normalisée. Lorsque je parle de normalisée, c'est-à-dire موحدة. لا كونتابيليتي اللي كيديرها واحد في الرباط هي اللي كيديرها واحد في العيون، هي اللي كيديرها واحد في طنجة، هي اللي كيديرها واحد في القويرة في الداخلة ainsi de suite. Donc هنا il était normalisé. Alors le code général normalisé de la comptabilité met en place par le ظاهر ملكي le 25 décembre 1992. Donc la loi 988 بطبيعة الحال هاد لو كود دار بواحد الظهير، يعني قانونيا راه كاين عندنا لو كادر جينيرال ولا لو كادر ليجيسلاتيف ديال هاد لا كونطابيليتي ديالنا. يعني ضروري ولا بزز من اي واحد دار واحد الشركه خصها تكون عنده لا كونطابيليتي. اشنا هو هاد لو كود جينيرال نورماليزي de la comptabilité, c'est un ensemble des règles et de modalités, principes comptables fondamentaux. Donc هذا كيجمع ليا كاع لي ريغل اللي كيتحكموا في لا كونطابيليتي. lorsque je parle de la comptabilité, c'est un ensemble des règles, c'est un ensemble des techniques. Donc كلهم كنلقاهم bien sûr فين في هذاك لو كود جينيرال نورماليزي دو لا كونطابيليتي. Donc هنايا permettant à la comptabilité de fournir une image fidèle de la situation de l'entreprise. Donc هنايا كلهم الهدف الأساسي هو أن تكون عندنا واحد الصورة موحدة على l'entreprise ديالنا. Alors هذاك le CGNC permet de savoir une idée claire sur le patrimoine de l'entreprise. Donc تعطينا فكرة على الحالة ديال l'entreprise ديالنا، sa situation financière، الحالة المالية ديالها، et son niveau de résultat، وحتى التطور ديالها. مثلا كتجيب واحد لو بيلون في النهار الاول، ومن بعد كتجيب مثلا في العام الاول، ومن بعد في العام الثاني كيبان ليفوليسيون ديال الريزلتا ديالك اترافيغ لوبليغاسيون pour l'entreprise de tenir un certain nombre d'états très bien de synthèse qui diffère du modèle normal au modèle simplifié. دونك هنا كاين واحد المجموعه ديال لي موديل غادي نشوفهم. باغ اكزومبل خصك ضروري تعطينا البيلون في الاخر ديالك، تعطينا لو سي بي سي، تعطينا لو سي ان جي. دوك هادو ضروري كيكونوا كاينين سون دي دوكيومون اللي خصك توجدهم نتايا لفين لدار الضريبه. الا ما كانوش عندك دوك راه كاين عندك شي مشكل، ضروري خصك تجيبهم. Alors, la normalisation comptable au Maroc, pourquoi il était normalisé? Donc, normalement, بطبيعة الحال ربما هذا السؤال هذا سهل. علاش il était normalisé? Donc, pour faciliter l'enregistrement des opérations commerciales et financières à travers un ensemble de codes normalisés. Donc, bien sûr كيكون عندنا normalisé باش كلنا كنديرو نفس العمل. ما يمكنش مثلا واحد كيدير لا كونطابيليتي في هاد الشكل هذا ولا في هاد لو تيب هذا، واحد اخر غيديرها في شكل واحد اخر. دوك سي بوغ سولا سميناها نورماليزي. هاد نورماليزي يعني موحده على الصعيد الدوله ولا كامله اللي كاينه فيها. سي اوسي سي ان اوتي كي فاسيليت لا ليكتور دي دوكيومون كونطابل. تري بيان، واحد البوان اللي هي مهمه. ما يمكنش مثلا هذاك اللي كنهضر على هذاك لو كود جينيرال نورماليزي دو لا كونطابيليتي او ماروك. دونك هنايا يعني كاين عندنا فيه شنو نسميهم دي تكنيك افيك لوكيل جو بو لير نامبورط كيل كونطابيليتي دين اونتربريز. كلنا راه حنا متعارفين وكنخدموا بواحد الطريقه اللي هي موحده. دونك هنايا كوتي دو لونتربريز اوسي تانوتي كي فاسيليت لا ليكتور دي دوكيومون كونطابل et fournit une structure uniformisée d'élaboration de ces documents. Le CGNC est un cadre légal permettant aux autorités publiques de contrôler l'activité de l'entreprise et de déterminer l'assiette fiscale ou les impôts. Donc هنايا بالنسبة للإيطا شنو هي؟ دوك هي واحد الكادر اللي كينطلقا منه ممكن أنها دير لو كونترول ديال لا كونطابيليتي او لاكتيفيتي دو نيمبورط كيل اونتربريز اللي كتكون او لا اللي كاينه او نيفو ديال هاد لونتربريز ديالنا.
دونك هنا غادي نساليو هاد الفيديو ديالنا، ومن بعد نعاودو نرجعو ان شاء الله ونكملو بيان سور توجور في هاد لي نورم ديال لا كونطابيليتي جينيرال. شكرا.